طيب، بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على نبينا وحبيبنا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، نسأل الله سبحانه وتعالى أن يمن علينا بالعلم النافع والعمل الصالح. اللهم لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. سورة أحقاف. أيها الأحباب، سورة مكة بوت الراج من سور المكية. سورة مكة بوت، سورة مكة بوت هدو توحيد الرادبت. سورة مكة بوت هدو مال الرادبت وأن توحيد دبت. أحقاف وان jedhamteef ahqaafii waan jedhutu isii keessa jira. Bakki ahqaaf jettu. Suuratul ahqaafiin tuni suuraa ajaa'ibaa tahuu irraa Abdallah bin Mas'ud akki jedhu Rasuulli suuratul ahqaafiin na qaraasisee suuratul ahqaafiin erganaa akka birootti nama biroo qaraasise jedhe. Qiraatii wal dhabdee Rasuulli akkatti na qaraasise jennaaniin wal lolanii irratti rasuula rabbiitti dhufanii rasuulli rabbii akka marattuu ni taatii jedhaniin. Alaa kulli haal suuraan basmalaan jalqabdee bismillaahi irrahmaani irrahiim faaruun ka Allahaati ka suuraa tanaan nu gahe. بسم الله الرحمن الرحيم. مقا الله الرحمن الرحيم تنجل قبنا. حاميم. حاميم الله أعلم بمراده به. الله أعلم بمراده به. ربي تويو أن اتفقه بيكا. أوائل سورة كيستي وان أهو الله أعلم بمراده جدنيتنين براديمو تويو أفضل. قرين نما ور فسروا يعدل نمجرا، لكن أوائل سورة وانت أهو بارك الله فيكم متشابهات علماء ودون فسر برادي من سنجدا. حاميم ربي تبيك وان اتفره. تنزيل الكتاب من الله العزيز الحكيم. بوفمن كتابا كني قرآن من الله رب الراج العزيز رب جبا وليوت إسا جبيس كته الحكيم أجيس أجمع إساتين وهمدا بك إسي ملتكا يكته. طيب، تنزيل الكتاب، الكتاب المراد به القرآن، قرآن من الله ويتجد محمد فران أمني، أي لم يخترعه من نفسه ولم ينقله من بشر ولا من جني كما قال الكفار. أكا كفار جلسان جني وكان مرة فوني إيسا من الله العزيز الحكيم، ربي العزيز الحكيم تهرى في القرآن يجتشا لفنو كيت آيان. طيب، العزيز في ملكه الحكيم في صنعه، وأن هجة كيست أجيس موتما إسا كيست جبا. ما خلقنا السماوات والأرض، وأن أمن دجي في سمي سنة إلا بالحق، حق أملي وأجل مسمى، أكسما حق بيلما يرون إسا مكان وما تهي ملي. Maaliif jennaan uumee haga wayta haganaa turte jedhee Rabbiin. والذين كفروا والربت كفرا عما أنذروا وان اتين دنين من كنرا cinqaa guyyaa qiyaamaa kan makhluuqni hunduu achi dhaquurraan hafne sanirraa mucriduuna garagaloodha, ittiin amanan, ittiin yaadan, ittiin qophaayan. قل جد يا أشرف الخلق أرأيتم مينا هما ما تدعون من دون الله، وان إسيام متنكن ربي ملت، أي أخبروني ما تدعون أي ما تعبدون وان قبرت من دون الله من الأصنام، أروني ناهما ماذا خلقوا من الأرض، ما معلومة من دجي تنرى، ما معلومة أومن. وأنه من قبني. أم لهم شرك في السماوات، مو إسانيف شرك يغتمان جرتي غرغارسي جرا في السماوات، أي في خلق السماوات، أوما سماواتا كيست ربي وجين. أمين بمعنى همزة الإنكار. ائتوني بكتاب، ائتوني مينا فدا، هذا الأمر للتبكيت، أفان إسان قبتشيثو. ائتوني نافذة بكتاب برفما من قبل هذا كان درجه، أو أثارة من علم، يوكا فانما وهي كبرنوت الراتي مينا فدا كور دراني را إسنت دبر waan isin jettan kana dhugaa jechaa taabonni isin gabbartan kuni waan dhugaati jechaa ka isinitti himu. Taabonni sun wanni isin gabbartan awliyoonni yookaan aalihaan isin gabbartun rabbitti isin dhiheessite jechuu ka isinitti himu. Asaaratin min ilmi faanuma wahii be'a fida qabatama wayuma xiqqishuu isin. In kuntum saadiqiina yoo dhugaa ka dubbattan taate fi da'waakum jecha keessan keessatti. Aw athaaratin min ilmin jechuun barnoota warra duriirraa isinitti dhufellee haa ta'u. Barreeffama duraan lafa jiru wahiillee haa ta'u khaxxiidhaan. Fidaame in kuntum saadiqiin. Waman adallu namni jallate ni jira. Mimman yadcuu nama kadhaturra min duuni illaahi Allahaan maleetti Allahaan dhiisee subhaanahu azza wa jalla. أي لا أحد أضل وأجهل نمني ولالان نمني جلتان هنجرو مما يدعو من دون الله نما ربي ملوان برا جبرورا. إذن مشرك توتا جالا نمني جلت هنجرو. مالك جنان تركوا عبادة السميع المجيب القادر الخبير dhiisaniiti واتجهوا إلى عبادة من لا يستجيب لهم لو سمع دعاءهم فضلا أن يعلم سرائرهم ويراعي مصالحهم. Odoo dhagaheeyyuu ka isaaniin uwwaanne inuun dhagahu wanni isaan gabbaran dhagaa mukaa. من لا يستجيب له نما إسان أوان إلى يوم القيامة يا قيامات هذا الدنيا أنتم لما تتججع. وهم عن دعائهم غافلون. وهم إسان سني عن دعائهم عبادة إسان قرانيف كنرى دعائنا سيت عن عبادتهم ججالا غافلون دقتون قبان قبان. وهم عن دعائهم غافلون لأنهم جماد لا يعقلون. روين كيس جرت أما إلى يوم القيامة ويتجن هذا كناية عن عدم الاستجابة في الدنيا والآخرة. دنيا آخرات اللين أواتني في جتشورة معنى ملي أغا دنيا أغا قيامات تبودني أواتني في جتشان جلن جو غايا مغيا جلسين تجرمون يكناكم. إلى يوم القيامة من لا يستجيب له جلالان نما إسان أوان والرئيسي قبر خنته يو أو جر وبيتي والدم بافتي جرا. هذا من الجهل والغباوة. من لا من جدي رب حكاية قرنكم مني ور عقلي قبون على سبيل المجاراة معهم جرا. على كل حال وهم عن دعائهم غافلون جتشون كن اللي سنما جلسينا يومنين كني ور عقلي قبو جنة من لا يستجيب له جدي مني الآن حكاية قول ربين. هذا لأن عابديها كانوا يصفونها بالتمييز جهلا وغباوة جدا. جرتوا يوابيت جراني وصفني على سبيل المجاراة ربي كسجريني. وأما وهم عن دعائهم غافلون جريتن دبتشوني jarattiin waan isaan itti jiran qubaan qabdu jecha. Darsiin teenna taarraa asuma dhaabatti. Darsii itti aantuun walitti dachaana bi'izni alwaahid alahad. Haga wayta saniitti nageenyi rabbii isin bira haa jiraatu. وصلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. والسلام عليكم ورحمة الله وبركاته.